بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں ما شمارا اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انسان وہدے کہ یک چیزے بارہ ءَ نزان، مطلب کہ یک چیزے کوالٹی ءَ نزان، دنیائی مادہ بہ بی، ہر چیزے بہ بی، مثال فون بزی، یک مردمی ءَ آئی فون گوں یا کہ سیمسنگ گوں، تاک آ فون ءِ خاصیتاں، آئی ءِ خوبیاں مزانت، آ چیز ءِ قدر ءَ نہ کنت۔ آئی ءَ یک عام چیزے سمجھی، معمولی چیزے سمجھی کہ اے چونیں چیزے، اے چے وڑیں چیزے۔ تو دائماً یک مردمے کہ یک چیزے زیرگا رو بازارا، آ چیزے بارہ جست پد کن، شے پائدہ چیے، شے نقص چیے، شے چچو دیر ما استعمال کت کناں۔ ہمے وڑا اے ماہ رمضان بارہ اللہ سبحانہ و تعالی قرآن تہا اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثانی تہا بازیں فضائل بیان کتگاں۔ ما لوٹاں انچے خالی لہتے فضائل شمارا بگشاں کہ آ فضائل چیاں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا فرمائنی کہ وہدے کہ رمضان ماہ کیتے، رمضان ماہ شروع بی، اللہ سبحانہ و تعالی جنت دروازگاں پچ کنت و اللہ سبحانہ و تعالی جہنم دروازگاں بند کنت و کہ شیطان و شیاطیناں اللہ سبحانہ و تعالی اشانا قید کنت۔ اللہ اکبر۔ تو اے ماہ عبادت ماہ ایں، شیطان قید باں، تاکہ انسان گیشا چہ گیشتر اللہ سبحانہ و تعالی عبادت توکا دلگوش بہ بی۔ اے حدیث توکا اگاں ما بچارے، اللہ سبحانہ و تعالی شیطان ءَ بند کنت، بلے شیطان ایجنٹ اے ماہ یلاں۔ شیطان ایجنٹ کیاں؟ انچو کہ ما پیسرا گو اے ماہ عبادت ماہ ایں، بلے وہدے کہ رمضان ماہ شروع بی، بازیں مردمانی کرا اے شاپنگ ماہ ایں، آفر ماہ ایں، یا کہ سپورٹس، ریاضہ، بولی لیب، ٹورنامنٹ، پتائی، کیرم، ہر نام تی دماغا پیدا کہ ہمائنی ماہ ایں۔ حالانکہ اصل اے عبادت ماہ ایں۔ باید مردم کہ استے وتی وقتا، وتی وہدا اے چیزانی توکا ضائع مکاں، بلکہ عبادت توکا دلگوش بہ بی۔ نی اے ہما ایجنٹاں شیطان ءِ کہ ترا اے نیمگا توار پر جناں۔ سال ءِ 12 ماہ، آئی توکا یک ماہ تئی کہ تو گیشا چہ گیشتر وتی وقتا عبادت تہا بدے، بلے ہمے یکی ماہ ہم اے شیطان ایجنٹ مئے شمئے واسطہ آفر کاراں دیما دیاں، ٹورنامنٹ کاراں دیما دیاں کہ چے عبادتا چہ ابید اے دگہ کارے توکا دلگوش بباں و بازار تہا دلگوش بباں۔ باید ما اے ہم مردماں چے، اے ڈولیں چیزاں چے، اے ڈولیں کاراں چے ببچے اور اللہ سبحانہ تعالی عبادت توکا دلگوش بباں۔ اور دگہ یک جاگہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری تہا فرمائنی کہ انسان تمامیں نیکی عمل و عبادت آئی وتی واسطہ آں الا روچگے۔ اللہ سبحانہ تعالی گوشی، اے روچگ خاص منی واسطہ ایں و من آئی اجر و ثواب آئی دیاں۔ اللہ اکبر۔ اے حدیث سرا ہم ما غور بکنیں کہ عبادت و ما اللہ سبحانہ تعالی واسطہ کنگئیں، گڑا اللہ سبحانہ تعالی اے روچگا پرچا خاص کنگئیں کہ اشی اجر و ثواب من دیاں، ہم آدگہ نیکیانی و عبادتانی اجر و ثواب ہم اللہ سبحانہ تعالی داں۔ گڑا اللہ سبحانہ و تعالی کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا اے ڈولیں بدے پہلن چے ہم شاپنگ بالکل مردم بکاں، اے نہ کہ مردم پہکا دنیا چے الگ بہ بی، بلے ہمشے کہ یک وقتے یا، یک وہدے یا، یک ٹیمے یا اللہ سبحانہ و تعالی کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے اے عبادتاں و دعایاں، جائزیں تمنیاں وتی بارگاہ قبول بکاں۔ و انشاءاللہ دیمے مراگشا ما شما ملنگو۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔